السلام علیکم مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ سئیں تساں ݙیہدے پئے دوست ولاگ تے میں ہاں تہاݙا اپݨا ہوسٹ ذریت عمران۔ امید کرینداں گودا خیریت نال ہوسو، ٹھیک ہوسو، فٹ ہوسو۔ سب توں پہلے ساݙے چینل کوں لائک کریسو، سبسکرائب کریسو۔ باقی مارکا ݙیسو حال ٹھیک ہے، فٹ ہے، طبیعت صحت ٹھیک ہے۔ ٻیا مارکا ہݨ جیڑھا نا تھوڑی ترتیب بݨے نے، انشاءاللہ رات کوں لائیو آسوں 9 توں 11 تک، 2 گھنٹے۔ اگر کہیں ݙیکھݨا ہووے تاں ول گپ شپ لیسوں، سوال جواب ہر شے اوکے کریسوں۔ گودا ڄلدا پیاں، جتھائیں ساݙے علاقے تھریشر لڳی کھڑی، تہاکوں پتہ ہے۔ فصلاں ساریاں کپی ڳئیاں تے اے بارشیں آندیاں رہیاں ݙو ترے ہفتے، مطلب ترے چار ݙینہہ دے وقفے بعد ول بارش آ ویندی ہئی۔ کجھ بندیاں گہا گھدیاں، او سامݨے ݙیہدے پئے مدد بھئی کٹھی کریندے ودن۔ گݙے سٹ کے ہکی جاہ کٹھی کریندا کھڑا اتھوں سارے چا کے۔ تے اے گہی ڳئیاں نے پئیاں تھیاں تے ہک سائیڈ توں تھریشر لڳی کھڑی ہے، اے وی کٹھی تھیندی پئی ہے۔ باقی گودا ٻئی سائیڈ تے کٹھی تھیندی پئی ہے۔ تے تھریشر پھر لڳی کھڑی ہے ساݙے گھر دے نال، او تہاکوں میں ݙکھینا بھئی گہیندی پئی ہے تہاکوں توڑ ونڄ کے۔ اے گودا شیدو بک ٻاہر گہوائی کھڑا ہے۔ رات اتھاں لڳی رہی ہے تے ہݨ ایں جاہ تے۔ ایندی تاں ٻاہر ختم تھئی پئی ہے۔ اے تھوڑی ݙکھینے، اوں توں بعد ٻئی ڳار ڳئے تھن، او تہاکوں ݙکھینا۔ اڄ اے ساݙے والی سائیڈ تے تھریشر مسے مسے آئی ودی ہے، سارا علاقہ کلیئر کر کے ویسی۔ اے مارکا شیدو خان جیڑھا نا تھریشر لوائی ہے، رات کوں اتھاں لوائی ہسی، اے اتھاں داݨے نکلے پئن۔ بھئی اتھاں لوائی ہسی، او سامݨے ناپ تول تھیندی پئی ہے، کنڈا کڈھیندا پیا تے تلیندا پیا۔ ہݨ مارکا تھریشر ڳئی کھڑی ہے سامݨے۔ الی ٻاہر تے ٻاہر گہیندی ہے، اتھاں تہاکوں ونڄ کے ݙکھینا۔ تھریشر ہݨ ݙوجھی جاہ لڳ ڳئی ہے، لائن منٹی کریندے پئن۔ تے اے سائیڈ تے تساں ݙیہدے پئے وے، پہلے تاں دومڑی لڳی پئی تے بارش ہے، پس ڳئی ہے، ول دوبارہ ہی کھنڈایا ہی نے، ہݨ کھنڈی پئی ہے۔ تے اڄ ول تھریشر لڳدی پئی ہے۔ اڄ ݙینہہ زور دے سر تے آیا کھڑے۔ اے اساں تھوڑی ہی چھاں تے بیٹھے ہیں۔ شرافت فقیر بابا اپݨی ویڈیو ایڈٹ کریندا بیٹھے۔ گودا تھریشر چالو ہے۔ پہلے کھڑی رکھ کے دومڑی لہی نے، ہݨ سٹیاں نے۔ بھیا، میں میری گھر پورا کم کیتے نے، گھر تے تھریشر دا منہ کر کھڑا ہے۔ مارکا، اے ݙیکھو، حال پروگرام وڑ ڳئے۔ ہک مڑ لہی نے تے تھریشر دے گیئر دا، اپݨا گݙی جیڑھی اڳوں لڳی کھڑی ہے، گیئر دا مسئلہ تھی ڳئے، ہݨ کھولی ویندے۔ ہݨ اے بڑویچڑ ویندی پئی، ول آسی تے ول لڳسی دوبارہ۔ فی الحال تھریشر اتھائیں کھڑی ہے، کݙاہیں نہیں ویندی۔ شرافت بھائی۔ جی۔ فل سیٹ تے ہی ہے کیویں؟ جی ہاں۔ اے وے تھریشر خراب تھی ڳئی ہے۔ ہاں، بس کیا کروں؟ شیدو خان گوا ڳیا ٹائم نال، ایندی گوی ڳئی ہے بھائی، خراب تھی ڳئی، ہݨ کھلیندے پئن۔ اے لالا منہ تے ہتھ رکھی بڑا پریشان ہے۔ ہیں؟ نہیں گوی دی۔ او گݙی کڈھ کے ویندے پئن۔ کم ٹھیک ہے جیکی طرح؟ او ٹھیک ہے، کوئی ٹینشن کائنی۔ ہاں، تیرے۔ پتہ نہیں کیا لکھا۔ میں جی تلے فل نہیں، وی آئی پی داݨے صاف ستھرے۔ سارے داݨے صاف ستھرے نکل ڳئے، ہݨ سارے جو نہیں نکلدے۔ تہاݙی اپݨی نحوست ہے، میں کیا دے وے۔ کوئی نحوست نہیں، چلو میں نہ دینا وے۔ ارے تھوڑی نحوست ہے، میں تلے بھئی نحوست نہ آ دی وے۔ الحمدللہ۔ ہاں مارکا، تھریشر تاں لڳی نہیں۔ شیدو خان دی ہݨ زمین ہے، تلی رہیندا پیا۔ لوکاں اڄ ٻاراں نہیں چاہیاں، ٻاریں پئین، پسدیاں پئین تے ایندی تلی رہیندی پئی ہے۔ بڑا تیز بندہ ہے۔ او ٹریکٹر منڈی ودائی وے۔ او مسات او۔ مسات توں ہی تیز ہے، تے ملیر ہی تیز ہے۔ اوہ! سیدھا بابا پکا ڈرائیور ہے، پکا۔ تلی راہی کھڑا، تلی۔ کام کوں منڈی کھڑا ہے، سیدھا کام کوں چھکی کھڑا ہے۔ ٹائم the. جوانی۔ بسم اللہ۔ اسلام مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہے؟ طبیعت بابا، اے او جوانی ہے۔ اے میݙا سلام دعا، سلام دعا میݙے کنے سݨ گھنو۔ السلام علیکم مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت، صحت، نیت، خیریت، بخیریت۔ بابا، اے او جوانی ہے۔ لوگ تریشل والے ڳلیندے نا، تریشل والے راتی کوں ڳلیندے ودن۔ تے ول ہی نہیں اٹھا، فل بھورے، ہݨ ٻیٹھے دی تریشل دی انتظار۔ ٹھیک ہے مارکا، اڄ دی واری ساکوں اجازت، اڄ دی واری ہو کجھ، باقی انشاءاللہ ملدے ہیں آندا ولاگ وچ۔ تے ساکوں سپورٹ کریسو، لائک کریسو، سبسکرائب کیتی آسو۔ تے انشاءاللہ اڄ ملدے ہیں، لائیو تے ٻاہندے پئے ہیں 9 وڄے، 10 وڄے تک، تے اتھاں تہاݙے نال ہیں، محبتاں تھی ڳیاں۔